يا أيها الذين آمنوا أن أنت آمنوا تويل على الله سبحانه وتعالى توبوا إلى الله توبة نصوحا توبة صادقة جازمة. نعم عباد الله، وفيها الإخلاص والإقلاع عن المعصية. توبة النصوية هنا توبة من ملس تملس أنت يأمناتشو سوچ ويل على الله سبحانه وتعالى ارقطنيا يهنا ونتنيا يهنا توبة ود الله سبحانه وتعالى تملسوا إلى تعالى إنا فتحنا لك فتحا مبينا ليغفر لك الله ما تقدم من ذنبك وما تأخر. يا الله سبحانه وتعالى الرقاق الله تويالا يتناقر الله تويالا تمر الله الونجل يالا فونم مكتل منجل تمر الله يالا الله سبحانه وتعالى اندي بلوات تويالا استغفار كما تبلاي ود الله سبحانه وتعالى من ملسك هنا إن يستادا من دنو من نارقو بكان وسط سنتين ود الله سبحانه وتعالى من ملسو ود الله سبحانه وتعالى استغفار مارتان من طيقو بكان بحيارات وسط سنت ጊዜ ይሆናል በጣም ተዘናክተን ነው ያለነው 10 ጊዜ ላይሆን ይችላል 20 ጊዜ ላይሆን ይችላል ናም በጣም ተዘናክተናል ለመሞታችን ጊዜ ስለማናቀው አሁን ይሆን ዛሬ ይሆን ነገ ይሆን መቼ እንደሚሆን ስለማይታወቅ استغفار ማብዛት አለብን ወደ አላህ Subhanahu Wa Ta'ala እንመለስ استغفار ማያበዛ ተውበት ማያበዛ ሰው ማለት እኮ እኔ ወንጀለኛ አይደለሁም ማለት ነው እኔ ከወንጀል የራኩ ነኝ እኔ ከወንጀል ንጹህ ነኝ ማለት ነው ስንትና ስንት ወንጀል ነው ስንሰራ ምን ውለው ሐሜት በለው ማጣላት በለው ማታለል በለው መሳደብን የመሰለ ምን የመሰለ ስንትና ስንት ወንጀል ነው ምንሰራው ከምላሳችን ከእጃችን ከሰውነታችን ከአእምሮአችን ስንት ነገር ነው አንድ ሰው ራሱ በልቡ አንድ ወንጀል ለመስራት ቢያስብ ቁርጠኛ ከሆነ እሰራዋለሁ ብሎ ቁርጠኛ ከሆነ ባይሰራው ራሱ ያ ወንጀል እንደሚጻፍበት ነብዩ አለይሂ ሰላቱ ወሰለም እናገራሉ عباد الله نتذاكر معكم حول موضوع مهم وهو التوبة إلى الله سبحانه وتعالى فإن التوبة شأنه عظيم وأمره جليل وفيه من الفوائد والجليلة والكثيرة فإن الله سبحانه وتعالى أمر عباده بالتوبة إليه قال الله سبحانه يا أيها الذين آمنوا توبوا إلى الله توبة نصوحا وقال الله سبحانه وتعالى وتوبوا إلى الله جميعا أيها المؤمنون لعلكم تفلحون وغير ذلك من الآيات وهكذا أمرنا نبينا صلى الله عليه وسلم بالتوبة إلى الله حين قال يا أيها الناس توبوا إلى الله واستغفروه فإني أتوب إليه في اليوم أكثر من 100 مرة رواه مسلم عن الأغر بن اليسار المزني رضي الله تعالى عنه ودموت شاباتوش الله سبحانه وتعالى فقاده هنا بزيج دقيقة بزيج ساعت سلا ود الله سبحانه وتعالى من ملس ود الله سبحانه وتعالى تملسا مارتان متيك ودسو من ملسا سلامي لو رئيس النزالن بالله سبحانه وتعالى فقاد الله سبحانه وتعالى بارياوچن فطراتشو كرحمته كإذنته هنو يتوبة بر كفتو لاتشوال اسك قيامة درس ايزقام نبياتنا عليه الصلاة والسلام اندالو خلق الله سبحانه وتعالى بابا مفتوحا من جهة المغرب لا يغلق حتى يأتي أمر الله سبحانه وتعالى وكمغرب بكل كسعاي مغبيا بكل الله سبحانه وتعالى يتوبة بر كفتر القو فتروتال قيامة اسكمي متى درس قيامة اسكميكم درس عزقام يا برالو نبي عليه الصلاة والسلام سلزم الله سبحانه وتعالى كأزنته كمازنو بتام رحراح كما هونو الله سبحانه وتعالى يهين بر كفتو تتولنال قيامة اسكمي درس درس يهينم دا من دنو بارياوچو وانجل بسرو قطر
ባሪያዎቹ ወደሱ እንዲመለሱ በተመለሱ ጊዜ አላህ Subhanahu Wa Ta'ala ወንጀላቸውን ምሮላቸው ተውበታቸውን ተቀብሎላቸው ወደ አላህ Subhanahu Wa Ta'ala እንዲመጡ ወደ ጀነት እንዲሄዱ ነው አላህ Subhanahu Wa Ta'ala ይሄን ያደረገላቸው ይሄ አላህ Subhanahu Wa Ta'ala ከእዝነቱ ነው የሚቆጠረው እንደዚሁም ባሪያዎቹን አላህ Subhanahu Wa Ta'ala አማኝ የሆኑ ባሪያዎቹን ምን እላቸዋል يا أيها الذين آمنوا أن أنت آمنوا إلى الله سبحانه وتعالى توبوا إلى الله توبة نصوحا توبة صادقة جازمة نعم عباد الله وفيها الإخلاص والإقلاع عن المعصية توبة النسوية هنا توبة من ملس تملس أنت يأمناتشو سوج إلى الله سبحانه وتعالى ارقطنيا يهنا ونتنيا يهنا توبة ودى الله سبحانه وتعالى تملسوا إلى نال بتكبروا قرآنو كسب السماء بوردوا قرآنو اندي بلو بارياوچن يانساساچوال اندي بلو بارياوچن يازاچوال ودسو الله سبحانه وتعالى እንድንመለስ ያዘናል ስለዚህ ያንዳንዱ አማኝ የሆነ ባሪያ ታዟል ወደ አላህ Subhanahu Wa Ta'ala እንዲመለስ ከሰራው ወንጀል نعم الله سبحانه وتعالى እንዲምራቸው ያንን ወንጀል አብሶላቸው ወደ ጀነት አላህ Subhanahu Wa Ta'ala እንዲያስገባቸው ነው ይሄንን ሚጠራን አላህ Subhanahu Wa Ta'ala يا ايها الذين امنوا يالا እናንተ አማኞች ሆይ ያላ توبوا تملسوا ود الله سبحانه وتعالى تملسوا من ملسن ارقطنيا يهونه اونتنيا يهونه من ملسن تملسوا الى الله سبحانه وتعالى لمندنو من ملسوا نعم مارتان እንዲምረን نعم ወንጀላችን እንዲያብስልን ወንጀላችን ምሮልን ወደ ጀነት አላህ Subhanahu Wa Ta'ala እንዲያስገባን ነው እንደዚሁም ነብዩ አለይሂ ሰላቱ ወሰለም ምን አሉ እናንተ ያመናችሁ ሰዎች ሆይ እናንተ ሰዎች ሆይ ይላሉ ነብዩ አለይሂ ሰላቱ ወሰለም كما جاء في صحيح مسلم عن الأغر بن يسار المزني رضي الله تعالى عنه فقال رسول الله صلى الله عليه وسلم نبياتنا اندلالو يا أيها الناس أن أنت سوج هيلالو توبوا إلى الله واستغفروه ودى الله سبحانه وتعالى تملسوا ودى الله سبحانه وتعالى تملساتوا الله سبحانه وتعالى مارتان طيقوا تلالو نبي عليه الصلاة والسلام فإني قالوا نبي عليه الصلاة والسلام لا أتوب إليه لأستغفر الله وأتوب إليه في اليوم 100 مرة بكان وستالو باب الزاكان وست باندكان وست متو غزي كمتو بلاي استغفارنا ود الله سبحانه وتعالى يملسالو الى النبي عليه الصلاه والسلام نبياتشن ود الله سبحانه وتعالى كمتو بلاي ود الله يملسو كهنا كمتو بلاي استغفار ميادرغو كهنا بكن وسط من عينت يهون نبياتنا عليه الصلاة والسلام يتمار الله جوي هنا يالفونم وانجل يمكتلونم وانجل تمرها البلو يالا جوي يالو اندزيهم دم الله سبحانه وتعالى يملسالو الناس كنبياتشن يبلتا كنبياتشن يبلتنيا ود الله سبحانه وتعالى لنملس يقبانا لمن وانجلاتشن سلال تمارا لمن وانجلاتشن الله سبحانه وتعالى اندمارا لن سلال تاوكا نعم سلزي نبياتشن يرقاقت الله جويه هنا الله سبحانه وتعالى في قوله تعالى إنا فتحنا لك فتحا مبينا ليغفر لك الله ما تقدم من ذنبك وما تأخر يا الله سبحانه وتعالى الرقاقت الله جويه يتناقر الله جويه تمر الله الوانجل يالفونم مكتلهم وانجل تمر الله يا الله سبحانه وتعالى عندي بلواتشو يالا استغفار كما توبلاي ود الله سبحانه وتعالى من ملسك هنا إن يستادا من دنا ومن نارجو بكن وسط سنتين ود الله سبحانه وتعالى من ملسو ود الله سبحانه وتعالى استغفار مارتان من طيقو بكن بحيارات وسط سنت ጊዜ ይሆናል
በጣም ተዘናክተን ነው ያለነው 10ም ጊዜ ላይሆን ይችላል 20ም ጊዜ ላይሆን ይችላል ናም በጣም ተዘናክተናል ልክ እንደ ጀነት እንደገባን ልክ ጀነት እንደተረጋገጠላቸው ሰዎች ሆነን ናም እንደውም ከዛም በላይ ሆነናል ነብያችን አለይሂ ሰላቱ ወሰለም ወንጀላቸው ተምሮላቸው የጀነት መሆናቸው ተረጋግጦላቸው ይያለ ወደ አላህ Subhanahu Wa Ta'ala ይመለሱ ነበር ስለዚህ እኛ ከነቢያችን የበለጠ ወንጀላችን መራገቡ መታበሱ ስላልተረጋገጠ ጀነት መግባታችን ስላልተረጋገጠ ወደ አላህ Subhanahu Wa Ta'ala መመለስ ይኖርብናል አላህ Subhanahu Wa Ta'ala ወደሱ እንድንመለስ ናም ያነሳሳናል ምን ያለ يا أيها الذين آمنوا توبوا إلى الله توبة نصوحا يالا وتوبوا توبة أدرقوا تملسوا إلى الله سبحانه وتعالى أيها المؤمنون أن أنت عماني وشوهي توبة ورى الله سبحانه وتعالى تملسوا لمن على الله سبحانه وتعالى لعلكم تفلحون فلحنا نجالة وطوي الرقاقتال لا ودى فلحنا نجا عند توتوزن ودى الله سبحانه وتعالى تملسنا لا إلنال ጌታችን ናም አዛኝ ሆነው ጌታችን ፈጣሪያችን ወደሱ እንድንመለስ ያነሳሳናል ወደሱ ስንመለስ በጣም ይደሰታል ጌታችን ማለት ነው كما قال النبي عليه الصلاة والسلام نبياتنا اندالو لله أشد فرحا بتوبة أحدكم حين يتوب إليه من رجل سقط على راحلته وأضلته في فلاة أو كما قال النبي صلى الله عليه وسلم الله سبحانه وتعالى بارياوش ودسو سمالسو بارياوش ود الله سبحانه وتعالى استغفار أدرقو توبة أدرقو سمالسو بتعم يدستال كان دسوي بلتالو نبي عليه الصلاة والسلام كمن أين السو عند سوي ميدالا يهدا قوزو يهدا بقمالو لاي በጣም ሜዳ የሆነ ቦታ ደርሶ ሰው የሌለበት የሆነ ቦታ ደርሶ ግመሏ ጥላው ሄደች ምግቡንም እንዳለ ይዛው ጠፋችበት ይሄ ሰውዬ ተስፋ ቆርጦ ናም መሞት ነው ያለብኝ አሁንማ ሰው በሌለበት ቦታ ምግቤ ጠፍቷል ምግቤን እቺ ግመል እዛው ሄዳለችና ምንም መፍትሄ የለኝም ስለዚህ ያለብኝ አማራጭ የሆነ ጥላ ስር ሆኜ ሞቴን መጠበቅ ነው ያለብኝ ባለበት ሰዓት እዛ ጥላ ስር ሆኖ በተኛበት ሰዓት እቺ ግመል ናም ምግቡን ይዛ መጣችና ቆመች አጠገቡ ቆማ ከንቀልቡ ሲባንን እቺ ግመል አጠገቡ ቆማ አያት ከደስታው የበለጠ ከደስታው የተነሳ በጣም ከመደሰቱ የተነሳ ምን አለ ይሄ ሰውዬ اللهم انت ጌታዬ اللهم ጌታዬ انت عبدي وانا ربك على انت እኔ ባሪያ ነህ እኔ አንተ ጌታ ነህ አለው ከምን የተነሳ በጣም ከመደሰቱ የተነሳ ይሄ ቢሆን በስተት ነው ሚያከፍር የሆነ ቃላት ነው ግን በጣም ስለተደሰተ ከደስታው ምንም አልቻለውም የተናገረው ንግግር ስላላወቀው አላህ Subhanahu Wa Ta'ala ማረው እና ነብያችን አለይሂ ሰላቱ ወሰለም ምን ይላሉ ከዚህኛው ሰው የበለጠ ባሪያዎች ወደሱ ናም ወንጀለኛ መሆናቸውን ናም ጌታ እንዳላቸው በወንጀል ሚቀጣ የሆነ ወንጀሉን ደሞ ምምር የሆነ ጌታ አለኝ ብሎ ወደሱ ሲመለሱ ከዚህኛው ሰው የበለጠ አላህ Subhanahu Wa Ta'ala ይደሰታል ይላሉ وهكذا ነብያችን አለይሂ ሰላቱ ወሰለም كما في حديث ابي موسى الاشعري عند مسلم قال النبي عليه الصلاة والسلام إن الله يبسط يده بالليل ليتوب مسيء النهار ويبسط يده بالنهار ليتوب مسيء الليل حتى تطلع الشمس من مغربها قال لي الله سبحانه وتعالى እጁን ዘረጋል ለባሪያዎች نعم ሌሊት ላይ ወንጀል ሲሰሩ ያደሩ ሰዎች ወደ አላህ Subhanahu Wa Ta'ala ሊመለሱ ተመልሶ ከሆነ እንዲቀበላቸው እንዲሚራቸው ወንጀላቸውን قال لا الله سبحانه وتعالى እጁን ይዘረጋል አሉ ነብዩ አለይሂ ሰላቱ ወሰለም وهكذا ሌሊት ላይ الله سبحانه وتعالى እጁን ይዘረጋል ለባሪያዎቹ ወደሱ ለሚመለሱ ለሆኑ ባሪያዎች الله سبحانه وتعالى እጁን ይዘረጋል ይላሉ ነብዩ አለይሂ ሰላቱ ወሰለም
كان لا وانجل سيسرا يوالا هنا وباريا ود الله سبحانه وتعالى لليتو سمتا قيتاي هوي وانجل سرچالو أنت نامشالو أنت يعززكني النجر تتشي يعززكني النجر سرچالو يكلكلكني النجر نعم سرچالونا قيتاي وانجل مارن بلو ود الله سبحانه وتعالى اندي ملس الله سبحانه وتعالى لليت لا ولي نعم أجن يزرقا نور علي لالو نبي عليه الصلاة والسلام سلزي ود الله سبحانه وتعالى نملس ود الله سبحانه وتعالى مارتان انطيقو أنيا هل وانجل من سرايهن سونا كوانجل مچم عندنم الله سبحانه وتعالى حديث القدسي لا يلال منال أنكم تخطئون بالليل والنهار وأنا أغفر الذنوب جميعا فاستغفروني أغفر لكم إلال أن أنت كان لليت هلم تساسات اللاتشو وانجل انتصر اللاتشو قن ودني مارتان تيكون ودني تملسو أني وانجلاتشو نمر اللاتشو اللو إلال الله سبحانه وتعالى غفور الرحيم نو نعم ودسو يتملسنا كهنا مارتا ممر يهنا وانجلاتشو ميابس لن يهنا أزان يهنا قيتاس لهنا نعم ود الله سبحانه وتعالى تملسوا إلى ودني تملسوا استغفار مارتان تيكون إلى الله سبحانه وتعالى سلزي ود الله سبحانه وتعالى نملس سلزي ود الله سبحانه وتعالى استغفار النادر توبة بعد الرقنا كتر هلي فلحنا نجان وتعلن وتوبة بعد الرقنا كتر هلي من يفلقنا ونناقن وتوبة كاد الرقن قواتنا الله سبحانه وتعالى هيلاتشن بنبربت هيل نجمر لنا الله سبحانه وتعالى اندالا سلا نبي الله هود عليه الصلاة والسلام قال لقوم نبي الله هود لهزوج من علاتشو ويا قوم استغفروا ربكم ثم توبوا إليه نعم ويزيدكم قوة إلى قوتكم على نعم بلاتشو هيل يتوقون نبي الله هود يا نبي الله هود هزبوش بتام هيال ينبرو بتام قوة ينبراتشو سوش نبرو بزام لا هنا نبي الله عليه الصلاة والسلام من علاتشو ود الله سبحانه وتعالى مارتان تيكون ود الله سبحانه وتعالى تملسوا يتملساتشو كهنا ما بلاتشو هيل بلاتشو قوة هيل نجمر الله ولا الله نبي الله عليه الصلاة والسلام سلزيم وهكذا نبي الله نوح عليه الصلاة والسلام لهزبوش من علاته فقلت استغفروا ربكم إنه كان غفارا لاتشو نعم الكوتشو إلى نبي الله نوح عليه الصلاة والسلام أن أنت سويت وي الله سبحانه وتعالى مارتان تيكوت كالاتشبت وانجل كسراتشوت وانجل كم سروا الشرك معاصي وانجلاتو جاتك علي مارتان تيكوت الله سبحانه وتعالى الله كو غفور الرحيم نو عزاني نو مار نونا ودي الله سبحانه وتعالى تملسوا به الكواتشو إلال اندزي ما يتملساتشو كون الله سبحانه وتعالى من تأمر الله تعالى نبي الله نوح ويمددكم بأموال وبنين يرسل السماء عليكم مدرارا ويمددكم بأموال وبنين الله سبحانه وتعالى سلا نبي الله نوح عليه الصلاة والسلام سناقر انه الكواتشو الالال نعم استغفار مارتان تيكو الكواتشو الله سبحانه وتعالى غفور الرحيم نونا مارنا ود الله سبحانه وتعالى تملسوا الكواتشو الال تملسوا يتملساتشو كهنا الله سبحانه وتعالى كسمي زناب يازم بالله شوال اندزيهم دمو بلجوچاچو بغنزباچو نعم يጨምር الله نعم بركه يدرግ الله الكواتشو إلى نبي الله نوح عليه الصلاة والسلام التوبة إلى الله ود الله سبحانه وتعالى من ملس يا نبياتوች ባህር ነው ነቢያቶች ማዘውበታል ህዝቦቻቸውን እንደዚህም አላህ Subhanahu Wa Ta'ala ከነሱ በፊት አዟቸዋል አማኞችን ህዝቡን ወደ አላህ Subhanahu Wa Ta'ala እንዲመለሱ አዟቸዋልና ስለዚህ ወደ አላህ Subhanahu Wa Ta'ala እንመለስ نعم توبت يتوبت بر ما جمع الزقام اسك قيامة درس نعم نبي عليه الصلاة والسلام من لالو بحديثاتشو من تاب قبل أن تطلع الشمس من مغربها نعم توبت يا درجة
ወደ አላህ Subhanahu Wa Ta'ala የተመለሰ ፀሐይ ከመግቢያዋ ሳትወጣ በፊት ተውበት አድርጎ ወደ አላህ Subhanahu Wa Ta'ala የተመለሰ ከሆነ ተበላሁ ዐለይሂ አላህ Subhanahu Wa Ta'ala ወንጀሉን ይምረዋል ተውበቱን ይቀበለዋል አሉ ኢነላህ يقبل توبة العبد ያሉ በሌላ ሐዲሳቸው አላህ ነብዩ አለይሂ ሰላቱ ወሰላም ምን ይላሉ አላህ Subhanahu Wa Ta'ala የባሪያዎቹን ተውበት ከመቀበል አይወገድም አሉ ما لم يغرغر موت غرغرا اسكال درسچበት ድረስ ሞት ጋማ እስካላለው ድረስ ሞት መጥቶ እስካል ተናነቀው ድረስ نعم እስከዛ እስከሚሆን ድረስ ተውበት ያደረገ ከሆነ አላህ Subhanahu Wa Ta'ala ተውበቱን ይቀበለዋል አሉ አማ ሞት መጥቶ ጋማ ካለ በኋላ መጥቶ ገርገራ ከደረሰች በኋላ نعم የተናነቀ ያለማ ጌታዬ ወደ አንተ ተመልሻለሁ ብትልም ተቀባይነት የለህም ተመልከት فرعون عليه لعنة الله نعم ያኛው انا ربكم الاعلى ሚል የነበረው نعم ከኔ በላይ ማንም የለም እኔ ፈጣር ነኝ እኔ አምላክ ነኝ እኔ ነው እኔም ብቻ ተገዙ የሚል የነበረው አንበሳ የነበረው በጊዜው አላህ Subhanahu Wa Ta'ala ባህር ላይ ሲሰምጣው ሰምጦት አንዴ ከዛ ማወጣው ምን አለ آمنت بالذي آمنت به بنو إسرائيل وأنا من المسلمين አለ እኔ አምኛለሁ አለ نعم بنو إسرائيل ባመኑበት የሙሳ ተከታዮች የነብዩ ሙሳ ተከታዮች ህዝቦች نعم ባመኑበት እምነት አምኛለሁ እኔ ከሙስሊሞች ጋር ነኝ አለ ግን መቼ አንዴ አላህ Subhanahu Wa Ta'ala ባህር ላይ ከሰመጠው በኋላ ለሕክማው ለጥበብ አወጣው ሲያወጣው ከዛ አምኛለሁ ተመልሻለሁ አለ እኔ አረጋግጫለሁ ጌታ እንዳለኝ አለ ገና አሁን አለ አላህ Subhanahu Wa Ta'ala ምን አለ الآن هنم مال وقد عصيت قبل وكنت من المفسدين هنما إلا من جزء والقال ألف بحال يتوبت جزء عملتوها كمان كامس أنياوش مدر لاي كم يبلاشو سوش جا نبركنا إذا ما كان توبة تكبينتي إلا ما الله Subhanahu Wa Ta'ala سلزي أنيا موت قام ماس كميلا درس متبك إلا بنام ما شند من موت دم عناكم أهون دم من موت ما تايهون نجايهون كامت وعلايهون كمن بوعلايهون سلما يتوق هلهم كاستغفار كمارتا ملاساتشن موقر إلا بتم هلهم ود الله Subhanahu Wa Ta'ala كمان ملس بي كانوا بي ساعته ود الله Subhanahu Wa Ta'ala استغفارا مارتان كما تيك موقر إلا بنام نبياتنا عليه الصلاة والسلام منال طوبى دستا يسموا يرقاقت اللت وقيل جنة وقيل شجرة في الجنة طوبى مالت وإزافنش بجنة استيالت الصوت الرقاقت اللت شالو ترقاقت اللت هالو نبي عليه الصلاة والسلام لمن وجد في صحيفته استغفار كثير نعم بصحيفه بوركته بتصافه بفايلوس نعم بتام بزو استغفار يتغنيلت يهونه سو نعم دستا وجنة الرقاقت اللت هالو نبي عليه الصلاة والسلام سلزي استغفار النبزة توبة ود الله Subhanahu Wa Ta'ala من ملسن هلهم صلاة مستيون كصلاة وجهون نعم بيتاتشنم يهون منقد لا يهون سرابوتا يهون هلهم ملاساتشن استغفر الله كمالت واتوب إليه كمالت موقر إلا بنم نبي عليه الصلاة والسلام كان يقول في صلاته ويكثر من قوله سبحانك اللهم ربنا وبحمدك اللهم اغفر لي كمالت يا بزنا برتلالج عائشة رضي الله تعالى عنها حينما نزل عليه إذا جاء نصر الله والفتح ورأيت الناس يدخلون في دين الله أفواجا فسبح بحمد ربك واستغفر إنه كان توابا اتشي سوراك وردش بوالا بنبياتنا عليه الصلاة والسلام لاي نعم من كمالة يابزو نبر صلاة لا ركوع لا يهن سجود لا يهن من كمالة سبحانك اللهم ربنا وبحمدك جيتاتشنو يتراتي قبا أنت كما مزقان غارة اللهم اغفر لي وتب علي إهن كمالة أي وقلوا نبر يابزو نبر تلالش عائشة رضي الله تعالى عنها لما سئل النبي صلى الله عليه وسلم نبياتشن ستيكو عائشة ستيكاتشو إهن كمالت تابزال لبزيك زي من دنو بلا ستيكاتشو نبينا عليه الصلاة والسلام من الوقت نعم جاعل لي علامة نعم علامة ملكة تدرقل لنيال يمموتي جزيك أربوالنا سلزي هنا نستغفر أدرقال له الله سبحانه وتعالى ملكة أدرقل لنيال
የመሞት ጊዜ ቀርቧል ምን የሚለው ነው ምልክቱ إذا جاء نصر الله والفتح ورأيت الناس يدخلون في دين الله إذا جاء نصر الله يا الله سبحانه وتعالى ارداتا بمتا ጊዜ نعم ورأيت الناس يدخلون في دين الله أفواجا ሰዎችን ካየህ ጊዜ ወደ እስልምና ፈውጀን ጀማዓ በብዛት ሆኖ ሲጎርፍ ወደ እስልምና መግባታቸውን ስታይ نعم የዛኔ ምን አላቸው አላህ Subhanahu Wa Ta'ala ይሄ ምልክት ነው የመሞትህ መቅረብ ጊዜ ቀርቧልና استغفار አድርግ ማርታን ጠይቀው አላህ Subhanahu Wa Ta'ala አላህ Subhanahu Wa Ta'ala ወደ አላህ ተመለስ استغفار አድርግ ብሎ አላቸው አዘዛቸው አላህ Subhanahu Wa Ta'ala ነብዩን ስለዚህ እቺ ሱራ እኔ የመሞት ምልክት ሆናለች ተደርጋለችና ስለዚህ እሷን ከወረደችብኝ በኋላ ጀምሬ استغفار እቺን ቃላት ከማለት አልተወገድኩም ወይንም ያበዛለው አሉ ነብዩ አለይሂ ሰላቱ ወሰለም እኛስ ለነብዩማ ይሄን አላህ Subhanahu Wa Ta'ala ለመሞታቸው ምልክት ሰጣቸው استغفار ያደርጉ ነበር ያበዙ ነበር እኛስ መቼ ነው ምልክቱ አናቀውም የመሞታችን ጊዜ ስለማናቀው አሁን ይሆን ዛሬ ይሆን ነገ ይሆን መቼ እንደሚሆን ስለማይታወቅ استغفار ማብዛት አለብን ወደ አላህ Subhanahu Wa Ta'ala እንመለስ استغفار ማያበዛ ተውበት ማያበዛ ሰው ማለት እኮ እኔ ወንጀለኛ አይደለሁም ማለት ነው እኔ ከወንጀል የራኩ ነኝ እኔ ከወንጀል ንጹህ ነኝ ማለት ነው ስንትና ስንት ወንጀል ነው ስንሰራ ምን ውለው ሐሜት በለው ማጣላት በለው ማታለል በለው መሳደብን የመሰለ ምን የመሰለ ስንትና ስንት ወንጀል ነው ምንሰራው ከምላሳችን ከእጃችን ከሰውነታችን ከአእምሮአችን ስንት ነገር ነው አንድ ሰው ራሱ በልቡ አንድ ወንጀል ለመስራት ቢያስብ ቁርጠኛ ከሆነ እሰራዋለሁ ብሎ ቁርጠኛ ከሆነ ባይሰራው ራሱ ያ ወንጀል እንደሚጻፍበት ነብዩ አለይሂ ሰላቱ ወሰለም እናገራሉ نعم ሰውን ማጣላት ስንትና ስንት ነገር ነው ምንሰራው በቀንና ለሊት ውስጥ ስለዚህ ወደ አላህ Subhanahu Wa Ta'ala እንመለስ ወደ አላህ Subhanahu Wa Ta'ala استغفار ማርታን እንጠይቀው አላህ Subhanahu Wa Ta'ala غفور رحيم ነው ግን ወደ አላህ Subhanahu Wa Ta'ala ስንመለስ ቁርጠኛ ሆነን እውነተኛ ሆነን መመለስ አለብን እንጂ አማ አንዳንድ ሰው ወንጀልን የሰራው አስተግፍሩላህ ሐሜታ ሰውን ያማል ሰውን ያጣላል ሰውን ምን ይላል نعم يسدبال ግን እጁ ወያችን ምስባህ ይዝና استغفرالله መላሱ ካንድ በኩል የተሳደበ ካንድ በኩል ምን ወንጀል የሰራ نعم እንደዛ አይደለም ለተውበት ምን አለው መስፈርት አለው ከነዛ መስፈርቶች نعم ከወንጀሉ ንጹህ መውጣት አለበት መራቅ አለበት እንደገናም እንደዚሁም ደግሞ አንተ አልመለስም ወደዚህኛው ወንጀል ሁለተኛ አልመለስም የሚለው ነገር ቁርጠኛ መሆን አለበት መጸጸት አለበት የሰው ሐቅ ያለበት ከሆነ ሰርቃ ከሆነ ዘርፋ ከሆነ በድላ ከሆነ نعم ሰውን ይቅርታ መጠየቅ ባልተቤቱን ወይ ሐቁን መመለስ አለበት ይሄ ከተውበቱ አንዱ መስፈርት ነው نعم ሰውን ሰድባ ከሆነ የተሳደብከው ከሆነ ወይንም ክብሩን የነካው ከሆነ ይቅርታ መጠየቅ ይሄ ከተውበት ወደ አላህ Subhanahu Wa Ta'ala ከመመለሱ نعم መስፈርት ነው ስለዚህ አላህ Subhanahu Wa Ta'ala ተውበታችን ይቀበላል አላህ Subhanahu Wa Ta'ala ተውበት استغفار ከሚያበዙ ሰዎች ያደርጋል አላህ Subhanahu Wa Ta'ala ወንጀላችን ይማረን አላህ Subhanahu Wa Ta'ala ይቀርበላን አላህ Subhanahu Wa Ta'ala ወንጀላቸውን ምሮላቸው ጀነት ግቡ ከሚባሉት ባሪያዎች ያደርጋን መጨረሻችን አላህ Subhanahu Wa Ta'ala ያሳምርልን አላህ Subhanahu Wa Ta'ala ሰምቶ ከሚጠቀሙት ያደርጋን وجزاكم الله خيرا وإلى هنا سبحانك اللهم وبحمدك استغفرك وأتوب إليك